اسلام عليڪم سنڌ واسيو، ڏيهه توڙي پرڏيهه ۾ رهندڙ جيڪي منهنجا سنڌي ڀائر آهن، جن مون کي جنم ڏينهن تي واڌايون ڏنيون، ڀليڪار چيو، مبارڪباد ڏني، انهن سڀني جو مان تهه دل سان شڪر گذار آهيان ۽ منهنجا سنڌي ڀائر، منهنجون ڀينريون، منهنجا اهي بزرگ، اهي منهنجا معصوم ٻار جيڪي مون سان پيار ڪن ٿا. گهڻن ته ٽوئيٽر تي لکيو، گهڻن واٽس اپ گروپ تي پنهنجا ميسيج رڪارڊ ڪرايا ۽ ڪيترن دوستن فيس بڪ تي جيڪا لفظن جي ڀيٽا ڏني آ مون کي، انهن سڀني جو مان انتهائي تهه دل سان شڪر گذار آهيان. ڇا ڳالهائي مان ڇا ڳالهايان، مون وٽ ايترا لفظ ئي نه آهن جيترا لفظ توهان فيس بڪ تي منهنجي لاء لکيا آهن، ٽوئيٽر تي لکيا آهن ۽ واٽس اپ گروپ ۾ پنهنجا ميسيج ۾ جيڪي لفظ توهان ڳالهايا آهن. مان هڪ ننڍڙو انسان آهيان. الله توهان کي وڌائيندو، الله توهان کي خوش و خرم رکندو. وري هڪ دفعو ٻيهر توهان سڀني جو مان ٿورائتو آهيان. لک ٿورا، لک قرب. هي توهان جو ڀاء هميشه جيان توهان سان گڏ رهندو، توهان جو منهنجو ساٿ هميشه جيان گڏ رهندو. سنڌ سلامت، ساٿ سلامت، سدائين گڏ. Happy birthday to you happy birthday to you. Sindh واسيو! زندگي ۾ ڪپڙا ته کوڙ پاتا هوندؤ پر نور ميمڻ هالي جي ڪپڙن جي ڳالهه ئي ٻي آ. سنڌي سڏايو، سنڌ جو پايو. دنيا ۾ سنڌي ثقافت جو پهريون برانڊ نور ميمڻ هالائي، خادم ثقافت. Happy birthday to you happy birthday to.